وش ات ئے؟ وش ات۔ تیار ئے؟ جوڑ ئے؟ مہربانی۔ مہربانی۔ راہی خیر۔ جوڑ ئے، ڈاڈ ئے، جوڑ ئے، ڈاڈ ئے، شر جوڑ ئے، ڈاڈ ئے۔ ڈاڈ ئے۔ ماڈو پارم ڈاڈ ئے۔ شکر سلام، ڈاڈ ئے۔ شکر اللہ۔ کل چاروکاں، من اسلم عثمان چہ توجیل یوٹیوب نظر آباد ءِ نیمگ ءَ چہ شمارا وش اتک کئیں۔ مرچی ما ادا اتکگیں کلاہو ءَ زینب منندی بازار ءَ کہ ما ادا دیوان کنگا ایں۔ مئے مرچیگیں ادا آیگ ءِ مقصد و جست ءِ اصل ایش ایں کہ ہما بلوچی اصل وش اتک کہ استیں کہ یک مہمانے یا مردمے ءِ لوگا روت یا چے وڑا وش اتکاں، چے وڑا جوڑی کناں، چے وڑا آئی حال احوال ءَ جست پرسیت و جست کنت۔ ما ہمے ترتیب ءَ اتکگیں و مرچی باندا ما گندگاں کہ چے وڑا مئے جست بوگاں، چے وڑا جوڑی ڈڈی بوگاں ایں۔ ہمے چیزاں ما پیش داریں، شما چاروک بچارے کہ آ روچے وش اتکا و مرچیگیں مئے جوڑیا چے اندازہ تک پرک ایں۔ وعلیکم السلام۔ وش ات ئے؟ وش ات۔ تیار ئے؟ جوڑ ئے؟ مہربانی۔ راہی مہربانی۔ راہی خیر۔ جوڑ ئے، ڈاڈ ئے، شر جوڑ ئے، جوڑ ئے، شر جوڑ ئے۔ شکر مردم ڈاڈ ئے۔ شکر اللہ، تو ڈاڈ بیتے۔ شکر اللہ۔ جوڑ ئے، ڈاڈ ئے۔ مالک آرام جوڑ تاں۔ شکر، سلام شکر۔ وعلیکم السلام جی، تو ڈاڈ بیتے، شر۔ شکر اللہ۔ مرچی کجا پیداگ ئے؟ ما واجہ شے گندکاں آتکگاں۔ اللہ ترا شکر برات گونا شے گندکاں۔ دیر پاچن تو گھار ئے، ہچ ظاہر نہ بے۔ کار نہ لاں۔ چون سا کار نہ لاں؟ کلگ و کوئی کلگاں چمگاں آپ ئے نے۔ ہاں۔ روچا جمع باں سیمیانی مریں ایر کنیں دو سے کندار کمین۔ ڈکالیں شے ڈکالیں ہور نہ بوتا، ہور نے۔ جمع سران وقت ہور بادشاہ ہو۔ نوں ما ہمے وڑا تر و گرد نہ بی، زانے، او گندکی شمشا ما غریبیں مردم وجہ نہ بی وڑا۔ واجہ شما انو اے بلوچی وش اتک کو۔ اے بلوچی وش اتک ہرچ ہند و دمگ کہ استاں، جیسا کہ شمئے زامران بیلٹیں یا بلیدہ یا سیڈ پنجگور، درو ہمے بلوچی اے جوڑی کہ استی ہمیشی؟ نہ، اے نہ۔ مری قوم ءِ دگری۔ ہر یک علاقہ ءِ دگری۔ اچھا۔ لہتے گوشی ما گوشیں وشا، دگہ جاگہ گوشن چہ ہبر۔ چہ ہبر۔ ہاو، چہ ہبر گوشاں۔ بلے چیز جند ہمے یکین چہ ہبر بی بی یا بلوچی یعنی روپ چی ہمیش ہیں۔ گوشی پلانی ترا ہمراہ گون نے، نوں تو فکر کنے واقعی ہمراہ ہمیں چہ ہبر ہے نا۔ ہاو۔ او ہمیں مردم کہ ڈنا کیت، من تئی مسافراں، بایدیں تو منا وش اتک بکنے۔ اچھا۔ کہ سرا فرض ہیں کہ تو منا بپرسے نا، یہ ہما پرسگ ہیں نا۔ پرسگ ہیں۔ او، جیسا کہ دات، او، جیسا کہ تو اتکے، ڈنا اتکاں، ڈنا چہ اتکے تئی لوگا، تئی لوگا اتکاں۔ تئی بایدہ ہمشن کہ تو منا پدا جست پد بکنے۔ اچھا۔ مثلاً وش آمد ہلاس بو، تئی کار چی ہیں؟ تئی تکلیفی چی ہیں؟ چی وجہ، چی طریقہ اتکگئے، کجا روئے، کجا رسینگ لوٹئے، تئی کار شوا، شما دگہ کار نی، من تئی گندکاں اتکگاں، تو کسے ترا خدا بیاری۔ بلوچی وش اتکی۔ ہاو۔ ایشی ترتیب جوڑ بوتا کہ اے وش اتک گوں ہما مستریں مردم سربراہی کنگ بی، ہما مستریں مردم کاں یا نہ؟ مستریں کاں، جی، اسپی ریشو مستریں کاں، اول چیں کہ آدگہ قرآن وان۔ مثلاً تو گونڈوئی ئے، بلے تئی ریش مزناں، یا کہ تو قرآن بچے پیسر ہیں۔ ہاں۔ قرآن پیسر ہیں، اسلام پیسر ہیں نا، گڑا منی باید اش کہ من قرآن ءَ لگات مہ کناں۔ تو ادا کائے من چارئے نا، ریش پیتانا تو منی عزت ءَ کنئے۔ ہاں۔ من گوشاں واجہ چہ ہبرے کن۔ نوں تو آئی ءَ وش آمد کنئے۔ پچے تو قرآن پیسر ہیں نا۔ عبدالمجید، مولوی گپار ہمراہ بوتگاں، ما آتکگاں وش آتک کتگاں، گڑا مولوی مجید ءَ ما وش آتک کتگ۔ آ دہکانے بوتا۔ پرچے قرآن ءَ پیسر بوتا۔ و اے بلوچے بوتا نا۔ بلے گپ شے کہ گپار ادب داشتا، مجید ءَ وش آتک کتگ گوں۔ نوں جا آ دور ءَ کہ وش اتک شما کتا۔ ہاو۔ نوں آ دور و انوگیں دور ءَ مئے کرا کائے، جیسا کہ ما وتا گوشیں انوگیں دور ءَ شمئے کسترین استا۔ ہاو۔ اے وش اتک ہما حساب ءَ داشتا، اے نہ مرچاں آ چیز نہ، نہ، نہ۔ مئے چوک ہنچوک شما نزانے، آ نزاناں۔ اے او، مئے چکانی توکا سمجھدار تریں، یکے اے چک انت، دگہ یکے اودا، مئے دادرحمانی چک انت۔ بلے منی ہیالا ہمے ہو وش آتکا نزاناں کہ وش چی ہے۔ انوگیں وش چطوریں؟ ہاں؟ انوگیں وش چطوریں؟ ہاں، سلام علیک، دست کلا بوتاں، ڈڈے جوڑے، ٹیٹے برابرے۔ بس خلاص۔ اچھا، بس ٹیٹے۔ ہاؤ، بس ٹیٹے۔ ہاؤ، بس ہمیشہ نا، وش ٹیٹی ہے۔ ہاؤ، دگہ ڈڈ جوڑی بوت تو ٹیٹے۔ اچھا، ہاں، انو تری کسانی نے بیچار یا کماشی بیچار، ہمیں ترتیب ہے۔ عزت ہم یک ہیں، ہمیں ٹیٹی ہیں۔ اگر ما پیرین یک من عزت ہم شک چور تو ٹیٹے۔ برابر ہے، ٹیٹ ہے۔